أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقه قولي. تمام معزز حاضرین عبد سامعین کل، جس طرح کی ادا سے چینل انور سور آن یوٹیوب چینل جبانی کے روینگا فاؤنڈیشن اور چینل آسے انارا سور بگنرا انارا رے سلام اللہ تبارک و تعالی یہ انارا رے سوی سلام اتر رکھو نظر حفظہ مانتم مذر رکھو. بسم اللہ الرحمن الرحیم. وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان. اللہ تبارک و تعالی یہ قرآن مزے فرمت دے توارا بالا دینے کی مزے تاون گرو ادا سے گناہ دے برائی مزے تمہارا تاون نہ بجو. خاص گری آرا زدون نے کی سوشل میڈیا مزے ہم گرد دے یوٹیوب سلا دے بائی کلا سے ان جو بوئی نکلا آسے ترارے یان خوچہ مونے خور زدور فارہت دور بلائی چرچا گرو منچورے جیسے بلائر تارارے جیسے گیا دو بلائر جیسے تارارے پیغام دو بلائر دعوت دو برائی تو روکی بھی اللہ بولیو رے کوشش کرو زیان نے کیا رہے اللہ دلہ رسول ہوئی ایخان سوشل میڈیا مدے سائلے بچے افسوس لگے جیسے خون کسی ماں برائی کل پھیلی زر گو سوشل میڈیا مزے جن کی خاص گری آر آر نوجوان نسل جن کی ہن اڑی رہا یہ خاص گری گورا فائن دعا کریم بالک بالک نہ بالک این اور ورے بشی برا اثر فرر شرم لگے سائچے منچے فوشا ہما فلا بولی رے خون کسی ماں برائی رے پھیلر اور خاص گری زدرانی کی سار ترتیو بافم سا آئے او دن نیو خویلیا وقت تو ایبا بشی قیمتی آرا نیزر ٹیموری کنگوری بالا ہاں مزے لگا فلا کچھ کچھ جو قرآن رگو آیا تو مزہ اللہ تبارک و تعالی عہد دے ولا تہنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین. دل چکستہ نہ ہو غم نہ کرو تم ہی غالب رہو گے اگر تم مومن ہو. اللہ تبارک و تعالیٰ آر آر مسلمان بنائیے نبی کریم صلی اللہ علیہ وسلم اور امت بنائیے مومن بنائیے لیکن آر آر حالت لوئے رہے جے حالت میں آر گزریر یارتن آر تو دل دا سے شکستہ نون سا دل شکستہ میں دل بائی زون گئی ہمت ہاری زون گئی آرتن اللہ بورے برو سارا کون سا آر تو نظر بورے اچھے دے مصیبت ان تو نیلی فلا بولی ارے آر تن کوشش کرن سا جے کوشش نے کی اللہ اللہ حکومت دے نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت مطابق ہو. نبی کریم صلی اللہ علیہ وسلم خود دے بخاری حدیث میں دے بلغو عنی ولو آیا میرے پیغام لوگوں کو پہنچاؤ اگرچہ ایک ہی آیات ہو. واس خنکن بالا پیغام رے فانسا اللہ بولی رے بشی بورا فرالا بشی بورا آلے مفتی وانا فرے زدو توارا زانو سوہیان زانو توارا آگے بورا دو آگے فانسا دو باقی ہدایت دین وے دونا سے ان اللہ رہا ہدایت اللہ دی بو خونا آرہ دیم دے ہدایت نو تو ازی آرہ زہالت مازے آرہ کیمم مازے آسی ہوندارہ بکن دے خود دے ہوتا آرہ دنیا خنلت گیا آر اللہ بولی رے بشی دا سے دکم مازے آر آر مانوش کلا سے اللہ اقبال ایک جگہ مزے خود دے اس سرابے رنگ بو کو گل ستا سمجھا ہے تو آہ اے نادا اس قفص کو آشیا سمجھا ہے تو. بہت مانوش کل تہا گی ایک قیمم مزے آئی رے تارا یادر نے جو زندگی بولی بولی یادر نے جو دنیا بولی گزر
আর কিছু মানে অন্য দেশের মাঝে আয়ের ইয়া আনারে তারা নিজের দেশ বলি বুঝে ইয়ান আর দেশ ন আর দেশ আর কান সর জমি জিয়ানের মাঝে নাকি আর তুন একদিন খামে হাজা ফুর আল্লাহ আকবাল একটা বেশি সুন্দর যা হতা হয়ে খদে গুলামি কি বদতরিন শকল ও হ্যাঁ জব গুলামো কো আপনি জঞ্জীর সে প্যার হো যায় ঠুঙ্গুরি বাফে সাদ বাফা সে জাদা হতা গুলামি কি বদতরিন শকল ও হ্যাঁ গুলামির বেগুন তর খরব শকল খরব শকল ইয়ান ওয়ান দে যেতম মাঝে গুলামে করলে নিজের টাকা মাঝে লাগিয়ে দিয়ে জঞ্জির লইরে আদর করে নিজের টাকা জঞ্জির রে আদর করে দে হ্যাঁ নিলে হালত মাঝে হয়ে যাবে আমাদের দেহ দেহতা এখন আর নজওয়ান কল আর নজওয়ান নসল কল এটা আছে তারা বতনের মহাব্বত ফরা ফেলের তারা তারা নিজের মঞ্জিলরে নসিনের আর নিজের দেশের মাঝে ওয়াপে যাইম দিয়ে আর দেশ আর কান আর কান আর সরজমিন আর দেশের মাঝে ওয়াপে যাইম দিয়ে আর তারা জেহানের মাঝে নাই তারা জেহানের তুন ইয়ে আন্দাসে নীলি যার গই ইসারাবি রঙ বুকু গুল সেতা সমঝা হেতু আহ এ নাদা ইস কফস কু আশিয়া সমঝা হেতু আফসুস আর হতা আর রোয়েঙ্গা ভাই নিকল ও আর নজওয়ান নিকল আল্লাহ একবার আর গোয়া শেয়ারের মাঝে হত দে খাস করে আর নজওয়ান নিকল আল্লাহ বলি আর খুদি কু কর বলন রেতে না কে হর তকদির সে পেলে খুদা বন্দে সে খুদ পুছে বতা তেরি রজা ক্যা হ্যায় নিজরে নিজ আল্লাহ লইরে দূর করি লই আইও দে মতলব নিজরে দূর কামিয়া বানো দে আল্লাহ তোমার কথা এ তোমার তুম ফুসল লো বন্দা তুই কি সদ দে তো ইনসান আর এখন রঙ্গিয়া জিন্দগি আসি দুনিয়ার মাঝে আর আর কদর কিমত আর হারা ফেলাই আর অন্য হরিক কি কথা হবে তো ইয়ার নাই আর বেগুজন মোহতা যোগিয়ে গই কারখানার মাঝে গালে বা গিয়ে গই বেগুনে মঙ্গলের কথা হবে কোশিস করে আর আর হনিকা ফত্তা দে কেলান ওদের বেশি আফসোসের কথা আর তুন গঙ্গরি বুঝন সা এটা আছে আর আর হালত কি দিয়া তো বেশি আফসোসের কথা বেশি আফসোস লাগে আজিয়া আই আর আর কাবিস বাইয়ের আগেও বেশি ফোন নেই আয় আজিয়া আয় আছে আর কাবিস বাইয়ের এটা আছে অগুয়ার নাথ ফোন নি ইয়ান অনারাল শিয়ার করতে মনে হয় ইয়ার বাদ আর গো বয়ান আছে ই বাদ আছে অনারাল শিয়ার করছু ই বনারা আগে ফোনো کہا کہ شکر ہے پاکستانی قوم ایک باقاعدہ طور پہ ایک قوم بن گئی اور آئے اندر اللہ رہے کنا گوری اسکرین شیئر گوری پاکستانی قوم پاکستان کا ہر شہری پاکستان کا مالک ہے اور پاکستان کی جو سلامتی ہے اس کا ضامن ہے عاشر عظیم گل کی مووی تھی مالک اس میں یہ بہت ہی اچھے الفاظ تھے آئیے دیکھتے ہیں ہم عہد کرتے ہیں میں پاکستان کا شہری سرکار کا شہری پاکستان کا مالک ہوں سرکار کا مالک ہوں یہ زمین یہ لوگ میرے اس کے حکمران میرے مقرر کردہ اور مجھے جواب دے میں عہد کرتا ہوں میں ہر اس شخص یا ادارہ خواہ اندرونی یا بیرونی جو اس ملک کے خلاف کام کرے گا یا اس کے قانون کو توڑے گا اس کے خلاف بلا برادری زبان مذہب کی تمیز کے اپنی پوری قوت استعمال کروں گا اپنی پوری قوت استعمال کروں گا کیونکہ میں
جو کہ میں پاکستان کا شہری، پاکستان کا شہری، اس کا مالک، اس کا مالک، اس کی بقا کا، اس کی بقا کا حتمی ضامن ہوں، حتمی ضامن ہوں۔ پاکستان زندہ باد، پاکستان زندہ باد، پاکستان کا۔ ایبا اسلام مادے اونرار ادا سے دہانر وجہ کی بولی ہولی ادا سے اصل مالک زمین اور مالک پبلک آرتن آر قیمت آرتن زان ہنسا آر کی قیمت دے جان آزیا اگوا خاص گری آر کاوش بایر اگوا نظام آگے بشی فننی ایبا مادے کسو بشی اہم چیز کلا سے نائ اونرار یان لا سے خوف اللہ بولی رے ہاں جا سے ازیا اے نظم ما تو ارار ار تو فونا تو سر ارا بگون فات فونی یار بعد ارا کنا ور با فی سای ارار وطن خورے ارا خوریا ارار کی حالت ار تو کی غرا پوری بو ایبا بشی گہرائی ما دے اسیا بہت بچے ایبار سرسری لو لیکن کاوج با یہ زے خطا کل استعمال کو جی این ارا لو بولی رے بشی اہم تو ہے اونرار منتون ادا سے ایبار کاوج با جواب فونائی کی روہنگیا جاتی منزل آرر خوڑے بالکل آزائی فلی آرتن اوئے کی روہنگیا جاتی منزل آرر خوڑے بالکل آزائی فلی ایک ڈیلتن آرک ڈیلت اوری اوری فقیر متن آرا بہا رائے فلی آرتن اوئے کی روہنگیا جاتی منزل آرر خوڑے بالکل آزائی فلی ایک ڈیلتن آرک ڈیلت اوری اوری فقیر متن آرا بہا رائے فلی سارا پریتیم برکولت سوک آڑائی سائلام آئی روہنگیا پومر موتن اگا آر خون قوم نائی سارا پریتیم برکولت سوک آڑائی سائلام آئی روہنگیا پومر موتن اگا آر خون قوم نائی فرر گرت فرر دوارت زوری زوری فرر گرت فرر دوارت زوری زوری نیزر گرر شک شانتی کن فرائی فلی فرر گرت فرر دوارت زوری زوری نیزر گرر شک شانتی کن فرائی فلی آرتن اوئے کی روہنگیا ذاتی منزل آرار خوڑے بالکل آزائی فلی ایک ڈیلتن آرک ڈیلت اوری اوری فاکر متن آرا بہار فلی زارار گر نائی زارار تر نائی زارار ماتا نائی تارار عزت تارار شانتیر خونو زاگا نائی زارار گر نائی زارار تر نائی زارار ماتا نائی تارار عزت تارار شانتیر خونو زاگا نائی ہزار ماتا نائی تا تن ہاسار گورا گوری زار ماتا نائی تا تن ہاسار گورا گوری آرا نیزے نیزر عزت گیرائی فلی آرتن اوئے کی روہنگیا جاتی منزل آرار خوڑے بالکل آزائی فلی ایک ڈیلتن آرک ڈیلت اوری اوری فقیر متن آرا بہارائی فلی فاٹل خارا خاری دیدی بدنم زور ایلام خازر اکن خونو خم تو اشتک نو گلام فاٹ خو دیا نارا ہے آر دشو مجھے کمیشی عزو تو شیس یعنی کہ ہونے جی مہمان گلے کربا گلے میں تو اور آگے فاٹن ٹھیک دیا مجھے بجانا بویا ہوں گئے احترام گرو دو عزت گرو دیر یا ہونا پڑوس گئے ہونا مربی گئے فوراں فاڑکن دیو এখন তো যেন কুরুসি হরি ইয়ার মকসদ কুরুসি কুরুসিলে যে টানা টানি দন কুরুসি হতে ফাটকো দিয়ান একান্ত ইজ্জত আসিস আকার বেগটি আসিস
يعني ما زي بشي زارا لا توتا وري نورا يعني لولي خطا يعني الشعر ما جاني دي فاتل خارا خاري دي دي بدن مزور ايلام حضور ایک کن خونو خم تو اش تک نو گلام سونا دے آرہ بودھی ہو رہتی ہیں دیگی دی جمع تو گتو ارگو ارگو تے ارگو ارگو تے ارگو اسریف کرسلے ہرا ہری کرسلے ہرا ہری اوڑا اجو اوڑا باشد دنو ہوا اوڑا ارکان مجھے آر ہرا ارکان مجھے اجو ہونو آزادیر ہونو باشد دنو ہوا اجو ہے رہنو جا لیکن ایڈا ہرا بار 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 کرسلے ہرا ہری دی مریر فاٹل خارا خاری دی دی بدنم زور ایلام حضور اکن خونو خم تو اشتک نو گلام فاٹل خارا خاری دی دی بدنم زور ایلام حضور اکن خونو خم تو اشتک نو گلام শুধু একজন আর একজনের লেজ টানি টানি শুধু একজন আর একজনের লেজ টানি টানি ফুরা কোমর বেড়া আরা ডুফাই ফেললি শুধু একজন আর একজনের লেজ টানি টানি ফুরা কোমর বেড়া আরা ডুফাই ফেললি আরা তুন ওইয়ে কি ওরু হাঙ্গা জাতি মঞ্জিলার খড়ে বিলকুল আজাই ফিল্লি এক ডেলা তুন আর এক ডেলাত উরি উরি ফাকির মতন আরা বাহারাই ফিল্লি আর কত কাল তাই কুমি ফিন্দি গোলামের জঞ্জির আয়ো সবাই মিলি লাগাই নারা আজাদির আর কত কাল তাই কুমি ফিন্দি গোলামের জঞ্জির তুই হবে তারা রাখো আর কত কাল তাই কুম ফিন্দি গোলামের জঞ্জির আয়ো সবাই মিলি লাগাই নারা আজাদির এখন যুদ্ধর ভক্ত আসে কাবিশ আর কানি এখন যুদ্ধর ভক্ত আসে কাবিশ আর কানি বৈডা বৈডা বেশি সমহাড়াই ফিল্লি এখন যুদ্ধর ভক্ত আসে কাবিশ আর কানি বৈডা বড়া বেশি সমহাড়াই ফিল্লি আর তুন ওইয়ে কি রোহাঙ্গা জাতি মঞ্জিলার খড়ে বিলকুল আজাই ফিল্লি এক ডেলা তুন আর এক ডেলা উরি উরি ফাকির মতন আরা বাহারাই ফিল্লি আর তুন ওইয়ে কি রোহাঙ্গা জাতি মঞ্জিলার খড়ে বিলকুল আজাই ফিল্লি এক ডেলা তুন আর এক ডেলা উরি উরি ফাকির মতন আরা বাহারাই ফিল্লি মাশাআল্লাহ তবারকাল্লাহ জাযাকাল্লাহ খায়র আরকান আর হালত ওরে আরকান আর আসলাম মজা আরাতুন নিজের ওতনার মহাব্বত আর দিলাম মাঝে জাগানসা খাস করি আর আর জিন্দিকি এখন নয়া জওয়ানের কল আছে হার একজন তুম এটা আছে এন্দিল্লা শের কল এল্লা নাটক কল ফুনসা জিয়ানত দর নাকি আর আর এহসাস দিলা এটা আছে আর আর জমিন হন্নান দিয়া ইয়াদ আল্লাহ বলিয়রে আজ আছে অগুয়া পাকিস্তানর অগুয়া আছে মিল্লি নগমারে থুরা করি রদ্দ বদল করি ওরে আর আর কান হালত মজায় তবদিল করি ফেললা বলি ওরে কোশিশ করছি ওনারা ফোন বলি আশা করি আর কান হামারা হে হামে যা সে প্যারা হে হাম বুল বুলে হে ইসকা ये गुल सेता हमारा है अरकान हमारा है अरकान हमारा है अरकान तुम्हारा है अरकान है हम सब का हम है पास बा उसका अरकान हमारा है हमें जहाँ से प्यारा है
ये वतन हमारा है, ये जमीन हमारी है, ये चमन हमारा है, ये मिट्टी हमारी है, ये वतन हमारा है, ये चमन हमारा है, अरकान हमारा है, हमें जहाँ से प्यारा है, हम बुलबुले हैं इसका, ये गुल सिता हमारा है, ये कुरान हमारा है, ये फुरकान हमारा है, ये अरकान हमारा है, हमें जहाँ से प्यारा है, हम बुलबुले हैं इसका, ये गुलसिता हमारा है। असलम मजे रतुन हाजगुरी वेदासे आज यह हाजगुरी आज यहाँ तक करने के होते सार ये बोल दे वेदासे रोहिंग्या फाउंडेशनर मुताले तो आए वनारा रे आज यह यान होते सार दे रोहिंग्या फाउंडेशन इबा चलना शुरू करा कि इबा मकसद की इंसान को जो इन्हें मकसद सारा होने का हम नगरे नगरों ने सा तो हर कन हम मिले तो आत्मा का मकसद तकन सा रंगा फाउंडेशन यान कन आर ख्वाब आर को मल्ला बोली रे यान आय 1990 लोटी रे आ यान जहर मादा शी बहुत फंजा कल्ले तस्करा कुछ जिदा से यादर मुताले यान कन एंडिल्ला कंदा से चीज जीवा द्वारा আর কোমরে ওরে তুলিবার কা রাস্তা আই তো আইতে আই হামেশা খারাত আর খালাফ খারাত লোন আর খালাফ দে খারাত দোন অন খারাত লোন আর খালাফ খারাত খাদে কোম ইতারার নজর হামেশা হেমিকা থাকে ইতারার হামিশার নজর আর্জনের ইকা থাকে ইতারা আর্জন লইরে সুখ তুলিয়ারে হতা হই না পারে ইতারা হিম্মত হারা হয়ে যাবে আজিয়া আর কো বেশ বাপ হরাতের ওরে জিন্দগি গুজারা করে দুনিয়ার মাঝে বহুত কমে কলে আর তোর বেশি দুঃখ পায় লেকিন কম হিনে হিম্মত না হারে আরার নজর মাঝে খাস করে ইসরায়েল আই ইসরায়েলি কম দুনিয়ার মাঝে এক কিসিম মাসে কস খাইল দে নিজর নিজে ইসরায়েলি বলে হই না পারে তারা লোয়া ফাল্লা বলে জাগা না ফা জমিনের নিচে তা ফুজে নিজর দাসে ফুজিয়ান ধরে এখন কিসিম মা করে তারা লোয়া রেখিল বলে হলেন আল্লাহ জানে হেল্লা দুঃখ ফাই দেখো আজ ইয়া দুনিয়ার মাঝে এত বড় পাওয়ারফুল কম্পকে গুড়ি ভরে গেল কই দুনিয়ার ইকোনমির দাসে তারা হেলা পার দিয়ে দুর্মা তারা পৌঁছে গিয়ে গই ইতারা নিজর তোয়ার নিজর কোমরে তর্কে দিবার লাগলি বাপ্পি তারা বাপ্পি দেখুন নিল্লা আর ইজ্জত আর কোমর ইজ্জতের মাঝে আরার নাম আরার কমন নাম মাঝে এ দাসে তারা খাস করে নিজের বিজনেস হিসা কমন লা বলে তারা নিয়ে আলাই তো আর দাসে কমরে এটারা হরাত তো আরো ইনভেস্টমেন্ট দিত মাইক্রো ফাইন্যান্স করতো কর্জা সারা দাসে যা সুদ সারা কর্জা কল দিত ইয়া বেশি খবসুদ লোরে কর্জা দিত আর গো মানুষের খাস খাওয়ার মাতি আয়রে গোদা আছে আমদিনী গর্দে হিল্লাকার রাস্তা তারা করে দিত ইয়ার বাদে তারা কোমরে আলা তালিম দিয়ে আলা তরবিয়ত দিয়ে নিল্লা জাপান আমেরিকা এই বোমারি বাদে এদা আছে জাপান তব গিল গই ইয়ার বাদে জাপান কেঙ্গুল তো রক্ষি করছে কোরিয়ার হালত এলে আরো বহু দেশ কল আছে মতলব কি আর এখন খোয়াব কি বলে হইলে
هر قومی با دنیا مزو کوئی عزت دار کے قوم کے انگوری بولی گو اور آرا زدون نے کیا کھیلے جے کل زندے کی آرا مونتو آسے این اور آرا کھنگ گوری دا سے اور کام گوری زائیو این تن کھنگ گوری فارے فجو اے سوچ ایبا لوئی آئے کے سوچی سے کل باپ پی دا سے این اللہ کے سو آئے خان گوریر استا استا اونرا رہین بوزا فلا بولی آر تو گرا فوری بو دیکھی اگو انسان بیاراما یا اگو قوم بیاراما یا کن بزنس مدے بیاراما یا کن ادارم مدے خونکن بیاراما یا تینن مرحلہ لیو رہ سافر اکن سافر دے بیارام کی دی بیارام کی ہوئی دے فلے شروع یہ بارے ڈائیگنوز گرا فرے بیارام رہے کی بیارام دے یا آرا بیارام اکن ویرا ارکان دعوی خیلے آرا خون دے ٹنگ نوی اتفار اولڈا نقصان دے ہوئی یار بعد تشخیص گرن کی دعوی بیارامی با فائی فلانا بیارامی بیارام کی دعوی خافری صحیح دعوی رہ تو یار بعد دوائی بھر استعمال کرو ڈاکٹر اور خامو یہ دے بیارام تو یار بعد بیارام دوا جاؤ بیارے مزیبا نے کیا سے ہی بار خامو یہ دے دوائی رے خون ڈاکٹر خطر عمل کرو الحمدللہ آئیں اونر رکھن خطا یہاں کوئی بچو کم از کم آن خاصی ہوتے آئیں زدو زانی زدو بوزی کلا آئیں ہمیشہ قوم اللہ درد رکھی آئیں ہمیشہ قوم اللہ بخی خاص گری قوم تعلیم دے تربیت رورے اخلاق رورے اور قومی میں اکنومی کے لئے کہنگو ڈیولوپ ہوئی فائلی ہوئی دیا آرا بوڈ ڈیلا باہا یہ گریر بوڈ ڈیلا بیا سولا موشورا یہ گریر کسو راستہ کل تو آئے کسو امید کل لائٹ کل تاہزا آئیں اور نرہ رہے بیشی بار امید نو دیوم جب تک کنے کے خانہ کان چیز حتمی طور ورے اوئی نوزا گوئی تو خاص گری روہنگا فاؤنڈیشن چینل ایبا کولا گی دے ایبا خانو آزیا خبر چینل نو ایبا خانو پولیٹیکل گروپ نو روہنگا فاؤنڈیشن ٹوٹلی اگوا پولیٹیکل گروپ نو آئے اندارا رہا کلیار گوری خود دیتا اندارا باوی صاحبا مطا خونی کے مجھے باوی گو ایبا پولیٹیکل گروپ دے والا نو ہرگیس نو ایبا پولیٹیکل گروپ نو ایبا خانو خبر چینل نو ایبا قومر بیارا مورے تو آئے رے قومر لا الاس نیالا ہوں الاس تو آن ایبا خام آرا یان گتے سائد دے قومر لا زان کس تو لائے زیر زیر قومر مدد گرا فرے زد دور فاری آرا انشاءاللہ یان گوری زان آرا خام آرا تو نیخون زیان نکی بیکن تارا بارو بیارا مویے یا آنو یہ دے آرا لیڈرشپ کرائسس آرا پولیٹیکل کرائسس آرا آپسن مزے انبن آپسن مزے زنر زنر فسن نورن ازل زل بوئی نہارن ازل زل حموری نہارن زیاد دورا آرا سالیشت لک منچن دوفر این گوری عریف اللہ بولی ہو رہا آرا تو زان کسو مدد کر رہا فرے آرا زان کسو گوری کر آرا یا گوری زائی یار بعد قوم اور اسکل ایجوکیشن پرووائڈ کرن قوم اور معیار زندگی رے بلند کرن قوم اور اخلاق رے بلند کرن قوم اور بوتر گولیا چی دے فتنہ فساد کو درے دور کرن از یہ من کی ارار قوم اور خط حصہ مدے باڑی پھیلائی منڈوں گیا بوچھ دیں گیا گتے ہوئے تو اچھا ہوا تو حصہ بڑی گئی ہوئی কেমন মাঝে মধ্যে হিসাব বলি দিয়ে ইন ফুরান মানুষ ইন নয়া মানুষ
کیا مجھے بہت معاملہ کو سالر کیا بم مارے تارا یار خاص بری حضور مانو زین نے کی کیا موری کیا سے تارا فورا مانو شکو ہر ایدہ رادا سے مجبورو یا رے تارا رہتا تھی گدہ منچو رے لالا فورا کرے ہنچا کرے نفرت کرے لیکن آرتو باپن سا نبی کریم صلی اللہ علیہ وسلم زوانا مازے زتم مازے مقتون نبی کریم صلی اللہ علیہ وسلم تھی صحابہ کول مودی نہ ہجرت گجی مودی در منچے خون کسی ماں گوری تارا رے دا سے استقبال گجی تارا رے خدمت گجی تارا رے مہمان نوازی گجی زیاد دوارنے کی مودی نمازے اللہ رحمت دا برکت پوچھے از یہ خاص گریہ کیا ہم مزے زیزاگا لوگنیا نوشیل خاص گری آر آر ادا سے سکی وارا گولر ڈیل ادا سے ڈے بائن فوران وارا این این اور کیما کوری گننا تیرش گننا فنجج گننا بھوڑی گئی گئی باز اگر مزے اکشت گننا بھوڑی گئی گئی این کیا اللہ این اللہ مہمان رے زاگا دیے دیتا اللہ بھوڑی گئی لیکن توارا مغرور نو یو مغرور لے اللہ خوندن خاریف ہے رہا خوینے والے بہت فنازار ایبا منڈر گروپ ایبا پوشو دنگر گروپ ایبا کیپ پیا گروپ آئیں نیزر نیزر ہمیشہ رنگ بلی بجی دے آئیں آن تون خونو دن یہاں زہر مزے نوائی مانوشی با خوریت دے آن آئیں بارا مانوشی بار قابلیت بے سائے دے مانوشی با یہ کی گجی ہے ایبا یہ قوم اللہ کی گوری فاری بھو ایبا دو خود دو صلاحی ہوتا سے قوم مسئلہ رحل گوری فاری اللہ بولی ہوئے ایت اللہ آن رنگ پایا نکل اللہ رواستے قومر باری فلا کوشش نہ ہو جو مشی بورا فتنا نظر نظر رنگا بلی خواہ آر اولین ترور آر رنگا علاقہ ہی رو رہے تفرقات آنی ہو رہے آپ سمجھے گروپ بندی ہرگیز ہرگیز پہ گوری گا تاسوب ختم گوری بلے گا زیان آر اللہ ولی بشی بورا بیارا تو آن ہوتا مقصد ہوئی دیکھی بولی ہوئی لے روہنگا فونڈیشن اور خام پولٹس گوری والا بولی روہنگا فونڈیشن کلی دینا ایبا آرہ مسائل اکال حل گوری والا بولی ہو رہے آرہ یان آرہ گوری دے زیرے زیادہ گا مدھے گورا ہو رہے آرہ ہوئی فری کم مور مسئلہ خوڑے کہن دیا انشاءاللہ وقتر بورے ہی انہر حال ہوئی ہے آتون آنرا تاون ضرورت آنرا مشورہ ضرورت آنرا تاون فاتی آرا مومے کا بوڑھی بھائی چن دے آنرا تو دلچسپی لوا بری بو یا امریکہ مدے رائے تو دوبادی سالی سال منٹ ہوئی فضرت ہنس آئے گئی ایک ٹائم مدے آئے ان تو خطا ہو رہے آ صحت درگا ماں سے دیکھ لو کیا اللہ تمہارا محبت آج ٹائم آسے بولی ہو رہے خامنا بولی ہو رہے ان گرد دنوں سے دور ہم تک کرتا ہو گئے آن اللہ بولی اولین خام آر قوم اور خام آن اللہ بولی اولین ترجیح آر قوم اور خام اللہ آئے ایک زون آر فیملی مدہ خوف زون آر قوم سالیس لکھ ایت اللہ آتون قوم اللہ علی بہا فوری آرہ بیشی خلوص اور سادے آنر اللہ علی رحم پوری اللہ علی کوشش گوری لیکن آرہ انسان آرت تو محدود کیپیسٹی لے آ رہا ہم مری اللہ بولے کوشش کریر باقی اللہ رحمت گلے ان شاء اللہ تعالیٰ کیپیسٹی بھوڑی آئی لے آرہ بیج گری آرہ گوری ان شاء اللہ بہت کس تو گوری اللہ بولے آرہ باقی رکھی بہت کس تو پروگرام کر آرہ سالہ دیا سے ان شاء اللہ
کوشش گری دیا سے ٹمر ورے اویا گو تو ہے تلا آر سائدے کے اندرا جڑی تا کو تاکہ آرا ہن ٹائم مزے کی خطا ہو ہن ٹائم مزے کی ہجوم ہو دہین اندرا ہوئی باری کلا بولی رے آیا جو کلی اور خطا نہ ہو اندرا نوتو آر کے سو خاص خاص مانچے ہوئی باری آرا کی گوتو زائد دیا آزیا بشی دکر خطا آزیا قیامت نگا مانچے آرے ویڈیو کال کو جی برا مانوش اسی برا ہاں بدلاج گوری نہ ہاری راہ خطا ہیر کوتے ترہا دو بازی آرہ ایرے بیشی دکھ فائے آرہ ایرے انسان بولی نبوزے جانوار ڈلہ سلوک گورے آرہ لوئے رے آتی جاتے لاتی مارے آرہ رے خوشی خالی لور دمکی دیو ریٹیاں لور آرہ برم مزے ظلمی نہ کھائے آرہ تم دو جم مزے زم ماری موری جاتے بنا کر آرہ دشم مزے زہالو تو بھوک گوئی آرہ دشم مزے شانتی دا شیل آمی اتو رہ بیشی آئے مانوشی بھر لگے رہے گنڈر ہو رہے ٹرویو ہوں چی لیکن ان پبلک گرد ان لائن انٹرویو نہ ہو تو اصل میں وہ نرہ بوزر جو سائد تھی آرہ نیزا زمین بعد خونی میں کا شانتی بھائی اندر نائی یا اللہ آرہ تو نیزر نیزی مضبوط گرہ خوری آرہ تو نیزر نیزی ورمی کا تولا خوری خود مختار بنا خوری خوش اخلاق بنا ہوئی ہو منچی آرار سائلے محبت گرد ہن لبنا ہوئی ہو منچی آرار سائلے قدر گرد ہن لبنا ہوئی ہو منچی آرار سائلے عزت گرد ہن لبنا ہوئی ہو آرار تون ان قریب کن گوری نیزو دشما زائم دے یاد اللہ ہوئی آرار گو تون ملی زولی ہوئی کوشش گرد ہوئی ہو آرہ زدون نے کی چیلنجوں کا پرابلموں کا لاسے آئے آگئی ہوئی ہونو گو انڈیویجل گروپ ہونو گو انڈیویجل آرگنائزیشن ہونو گو انڈیویجل منچر کیپیسٹی نو ہوئی این ایک نیشنل پلیٹ فارم لو رہے ایک نیشنل پالیسی لو رہے زین لگوا گورنمنٹ فنکشن کرے ہینڈلا فنکشن کری ہو رہے آرہ تو ممی کا بڑا فوری ہاں ہم گورنمنٹ بنا تو خود نو لیکن گورنمنٹ اور سسٹم لے رہے ہم بری زیادہ ہو جاہ ہو آرگنائزیشن سسٹم لے رہے ہم بری زیادہ ہو آرا ضلع نے کیا رہا ہاگا ہم کل کچھ جی ضلع من اللہ پارٹی کل آرا بنائی آئے بلائی آگے ہوئی تو ہوتا ہو تو مدن کھول ہو فائدہ نہیں ہل ہم لے رہا ممبئی کا زیادہ بچوں ہاں تو کنکریٹ پلان لے رہا تو ممبئی کا ضاف ہو ایڈوکیسی ٹائم ختم ہو گئی گئی اخن ٹیبل ٹاک ٹائم آر تم ٹیبل ٹاک میں جائے رے گیو اینڈ ٹیک بارگیننگ کر کیپیسٹی بھی پیدا کرا پڑی یہ جب تک کہ آرا نیشنل پلیٹ فارم بادائی نہ پاری تب تک کے چیزیں بولی نو آئے آئے اصل مدا آزیا یعنی خود سے دے روہنگا فاؤنڈیشن متعلق کسی منچ تو غلط فہمی تھا کہ وہ ایبا گوا آرگنائزیشن بنا دے فالا ہرگز نو آر آئی نیزے بازے پرسنلی خونو گوا گرو برفاتی آئی نو جائی آج یا قوم لے رو وعدہ گری دیا قوم کا گروپ مجھے بوٹی گئی ہوئی نیزر نیزر کیپیسٹی لے رہے نیزر نیزر فسند مانس لے رہے گروپ بنا رہے ہم متب سر جانا مجھے خونو کامیابی ہوئے بھر آئے راستہ نو دیکھ رہے آپ تن لاگت دی تارے لوئی ہوں نو لاگت دی تارے نو لوئی ہوں خونو کا گروہ مجھے آئے زیف اللہ بولی ہر گیس ہر گیس تو یاد نائے یا نائے کلوں کو لازیا قومن منتن خطایا کو جیتے آئے
جب تک کہ نکے انکلوزیف نہ ہو. جب تم مادے آرا بیگن میلی رہے وہ ہوئی رہے خاموری بجو انکلوزیف ہوئی رہے خونک کرے بات نہ دیو رہے ہے تم مادے آرا بافی ہو. لیکن ان لیدہ سے گروہ بندی مادے آئے خونو سورت مادے خونو کا گروہ مادے آئے زیادہ اللہ بنی آئے ہرگیس ہرگیس تیار نہیں آئے روینگا انشاءاللہ مورفہ روینگا تاکیو خطا لمبو جب گوی اس اس تے ارو ہمیشہ خطا خطا کیو انشاءاللہ ان راتیو خنہ کان سوال تا کیلے کمنٹ مدد سوال دی فاریبا تو ددر ہا دو جواب دیو ان را مشورہ دیلی ان را مشورہ فونیو عمل کو جو انشاءاللہ تعالی اللہ تبارک و تعالی ہمیں بگنوں نے قبول کرو اکوا شیر آخر مزہ فتو صاحب اے تو آئرے لا ہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی. آرا حرام خائے آرا نظر فوزین درے فاریلے فوزین ہی خونو دن آرا فما بادار نویو حرام غذا ہے نماز و قبول نو دعائیو قبول نو ات اللہ عزت اور روزی خاما فلا کوشش کرو تو از زندر ظلم ملے تو آن بڑے ظلم ہوتے ہوتے تو بافی دنا ہاری بے بگونے بافی سو آج یہ آرہ بولے ایک قسم میں تکلیف پریشانی آرہ پوتر چل آرہ بولے کہ اللہ چیز نازل ہوئی دے کہ سنو کہ سو گلتی تو آسا ہم آخا سب سے بورو گلتی آئیں زیان نکی دکھیا آرہ نیز اللہ بیچی باپی قوم ہوری صاف آرہ نو بافی رنگتون قوم بنا فوری بو رنگتون آرہ بنا فوری بو آرہ آئی نو ہم گواہ دے میں گواہ دے ہم جب تک نہیں کہ آ رہے مدد فونسی نہ پا رہی تب تک آنا کامیاب نہ ہو تبدیلی ہی آنا تو لاگت ہر کم ایکسپٹنس قبول گری فارو ہر زنور آ رہا انسان بتلے کس بالا تھا کہ وہ کس برائی تھا کہ لیکن ہاں دن کو یہ فن گورم مادے بلا رکھی لے بلا یہ فو نماز خائنا روان گورن مالک کو ذمہ داری مالک تمہارا زبا نے کہ آئے کوئی پاکستان اور زیادہ لبا نے کہ آئے کوئی تمہارا رے ویڈیو کا فون آئی یہ مدے اصل مدے یہاں خود دے کہ پبلک کو دیبا مالک لیڈر رو تلو لیڈر رو فیلو لیڈر تو خام لو پبلک کا خام تو آرہ تو لیڈر تو نہیں جانا فوری بو تو آرہ تو لیڈر فیل ہے طاقت تو آرہ تو تا فوری بو اصل پیغام آیا سے یاد دیتے سائد تھے تو آرہ نیزا طاقت رہے بوزی والا کوشی کرو پبلک اور موتن ملٹری حکومت دتا ہے نہیں ترکی ماں دکھو تو ملٹری حکومت رہے فیل ہے دیبالے پبلک ہے یہ باقی عیسیٰ رہ دے جذبہ عیسیٰ خود قربانی جذبہ خود جذبہ آرار بطورے کہ دیان چیز آئی بار پیشی ضرورتوں کی گئی آرتون نظر بخ بدلا پوری گو آرتون غیبت تہمت بہتان پسند ناپسندی ایرتون نیلی بارا پوری گو علاقے تو تن آرتون نیالا بارا پوری گو آرہ بیگون تم اڈل لبا پوری گو تو یہ بات ہے انشاءاللہ ہمارا کامیاب ہوئی اللہ تبارک و تعالی یہ عرب کو نورے خلوص ساتھ ہم مولی واللہ بولی ہو رہے قبول کرو. السلام علیکم
ورحمۃ اللہ وبرکاتہ.